لاہور ہائی کورٹ ءَ زمان پارک آپریشن دارگ ءِ فرمان داں باندا دیما برگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ زمان پارک ءَ پولیس آپریشن ءِ ہلاف ءَ درخواست گوشدارگ بوتگ۔ اے درگت ءَ آئی جی پنجاب ءُ ایڈووکیٹ جنرل پنجاب آمید گس ءَ پیش بوتگ اَنت۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس طارق سلیم ءَ گوشتگ کہ اے چست ءُ چیرانی تہا من ءَ ہچ وڑیں جیڑہ گندگ نئیت، درستیں چیز قانون ءِ درچ ءَ بوگ ءَ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءِ دزگیری ءَ گوں سرکار ءَ ہچ سیادی نیست، گچینکاری ءِ تاخیر بوگ ءُ عمران خان ءِ دزگیری دو جتائیں جیڑہ اَنت۔ عمران خان یکشل ءَ دروگ بندگ ءَ ءُ عمران خان ءِ سرا کرپشن ءِ مقدمہ، پمشکا دزگیر کنگ ءُ آمید گس ءَ پیشی کنگ اِنت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان سیاست کنگ ءِ واستہ لاش لوٹی، ما دئیگ نہ لوٹیں۔ عمران خان ءَ لاشانی سیاست کنگ لوٹی ءُ عمران خان لوٹی کہ ہفت ءُ ہشت ورکرز بہ مراں، بلے چش نہ بی۔ عمران خان ءَ چہ عدلیہ ءَ انصاف رسگ ءَ، مارا نہ رستگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان پاکستان ءَ نزور کنگ ءِ ایجنڈا ءِ سرا کار کنگ ءَ اِنت۔ آمید گسانی رویہ ءَ چہ ریاست نزور بوگ ءَ اِنت۔ آ کجام قوتاں عمران خان ءِ پلہ مرزی کنگ ءَ اَنت؟ اگاں مذہبی گل چش بکتیں، آ ناشرکار قرار دیگ بوتگ اتاں۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ نواز شریف ءَ ناشرکاری ہلاس کتگ ءُ ملک ءِ لوڈ شیڈنگ زیرو کتگ۔ ملک I am F ءِ ہما سزاہانی دیمپان اِنت کہ ما نہ کتگ ءُ عمران خان ءَ کتگ اَنت۔ نواز شریف یک پندل ءِ درچ ءَ پشت ءَ دور دیگ بوتگ۔ سرکار ءَ تیوگیں ملک ءَ پیٹرول ءِ نہاد ءَ گیشی کتگ۔ ہزانگ ءِ وزارت ءَ پیٹرولیم مصنوعات ءِ نوکیں نہادانی نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ رد ءَ پیٹرول ءِ نہاد ءَ 5 کلدار ءِ گیشی ءَ پد پیٹرول ءِ نہاد 1 لیٹرے 272 کلدار ءَ سر بوتگ۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 13 کلدار گیش کنگ بوتگ۔ درستیں شرطانی منگ ءَ پد پاکستان I am F ءِ دگہ یک شرطے ءِ دیمپان اِنت۔ I am F ءَ پاکستان ءَ گوشتگ کہ ہما ملکاں داں جون فنانسنگ ءِ وعدہ کتگ، آہاں چہ نبشتہ بکنائینیت۔ I am F ءَ لوٹ کتگ کہ داں 30 جون ءَ فنانسنگ کنوکیں ملکاں نبشتہی سدکی دئیگ بہ بیت۔ زرباری وزیرستان ءِ دمگ زنگرہ ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن ءِ نیام ءَ ہشت ناشرکار کشگ بوتگ۔ I S P R ءِ ردا زرباری وزیرستان ءِ دمگ زنگرہ ءَ ناشرکارانی موجودگی ءِ ہال رسگ ءِ سرا سیکورٹی فورسز ءَ آپریشن کتگ۔ آپریشن ءِ نیام ءَ دو فوجی کارندہ ہم ٹپی بوتگ۔ مروچی بیپار ءِ بندات ءَ ڈالر ءِ نہاد ءَ گیشی بوتگ، کلدار ءِ قدر ءَ یکشل ءَ کم بوان اِنت۔ مروچی انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد 65 پیسہ ءِ گیشی ءَ پد 1 ڈالر 283 کلدار 50 پیسہ ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ ڈالر ءِ نہاد 282 کلدار ءُ 85 پیسہ ءَ سر بند بوتگ۔ پنجگور ءَ انٹرنیٹ ءِ بندش ءِ ہلاف ءَ مہلوک ءِ زہرشانی روانک جاوید چوک ءَ در اتکگ ءُ ڈپٹی کمشنر کیچ کارگس ءَ آسر بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ پنجگور ءَ گوستگیں یک سالے ءَ موبائل فون کمپنیانی نیٹ ورک سروس بند اَنت۔ مہلوک پی ٹی سی ایل ءِ سرا نیٹ کارمرز کنگ ءَ اِنت، بلے آ ہم گوستگیں یک ماہ ءَ بند اِنت۔ نصیر آباد ءَ واپڈا ءِ نادلگوشی ءُ بے پرواہی ءِ سبب ءَ لین ءِ تار زمین ءِ سرا کپتگ اَنت ءُ اے کجام ہم وہدے ہترناک جوڑ بوت کناں۔ لین ءِ تار ڈیرہ مراد جمالی ءَ گوزوکیں مزن دگ ءِ سرا در قانونی درچ ءَ آرگ بوتگ اَنت۔ کلات ءَ لین ءِ جاور گہتر نہ بوتاں۔ دراج ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ بیپار ءِ سرا ردیں اثر کپگ ءَ اِنت۔ عید ءِ سیزن ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ درزیانی بیپار اثرمند اِنت۔ بلوچستان ءِ سرکار ءِ پنشن ءِ ہرچ ءُ درچ 48 ارب کلدار ءَ گیش بوتگ۔ صوبہ ءِ پنشن ءِ ہرچ ءُ درچ 2025 داں 60 ارب کلدار ءَ سر بوت کناں۔ بلوچستان ءِ سرکار ءِ محکمہ ہزانگ ءِ دستاویزانی رد ءَ پنشن ءِ ہرچ ءُ درچ 2019 ءُ 20 ءَ 32 ارب کلدار بوتگ اَنت۔ خاران ءَ گرماگ ءِ بندات بوگ ءَ گوں آپ ءِ تنگی ودی بوتگ۔ محکمہ پی ایچ ای خاران ءَ شہر ءِ گیشتری واٹر سپلائی سولر سسٹم کتگ ءَ، بلے سرگردان ءُ جزدان ءِ واٹر سپلائی انگت ءَ جنریٹر ءِ سر ءَ، چریشی ءِ سبب ءَ اے دگہ ہمک روچ آپ ءِ قلت ودی بیت۔ انٹرنیٹ ءِ آشوب ءَ پد کتاب ءِ وانگ ءِ رجحان کم بوتگ، بلے ایشی ءَ ابید مروچی ہم ٹیکنالوجی ءِ اے نوکیں دور ءَ بازیں انچیں مردم استاں کہ آہاں گوں کتاب ءَ باز حب است انت۔ آ مزنیں کساسے ءَ کتاب واناں۔ حیدرآباد ءِ دمگ نظام شاہ کالونی ءَ پریٹ آباد ءَ گند ءُ گسرانی آکوٹ جوڑ بوتگ۔ ہمک گور ءَ گسرانی تالان بوگ ءِ سبب ءَ بدیں بوئے شنگ انت، چریشی ءِ سبب ءَ جتائیں نادراہیانی ہم شنگ بوگ ءِ ترس انت۔ چریشی ءِ سبب ءَ دمگ ءِ جاہمنند ترس ءِ نیام ءَ آں۔